ئەسسالامۇئەلەيكۇم، ئەرك تىۋىنىڭ ئەزىز كۆرۈرمەنلىرى. بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بۈگۈن ئاۋسترالىيەدە ياشاۋاتقان ئۇيغۇر زىيالىيلىرىمىزدىن، ۋەتەنپەرۋەر ئىنقىلابچى ئاكىلىرىمىزدىن ھۈسەن ئەپەندىم بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىمىز ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ياقتۇرۇپ كۆرگەيسىلەر. ئەسسالامۇئەلەيكۇم، ھۈسەن ئەپەندىم، قانداق ئەھۋالىڭىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. ھۈسەن ئەپەندىم، سىز بىلەن ياپونىيەنىڭ پايتەختى توكيودا ئۇچرىشىش پۇرسىتىگە ئېرىشتىم. ۋە ئەرك تىۋى نامىدىن سىز بىلەن كۆرۈشكەنلىكىم ئۈچۈن ناھايىتى خۇشالمەن. ئالدى بىلەن تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە سىزنىڭ ھاياتىڭىزنى بىر تونۇشتۇرۇپ ئۆتكەن بولساق، قەيەردە تۇغۇلغانتىڭىز، نېمە ئىشلارنى قىلىپ كەلدىڭىز، مۇشۇ پۈتۈن جەرياننى بىر تەپسىلىي بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئەلۋەتتە، مەن ئۆزۈمنى تونۇشتۇرۇشتىن بۇرۇن بىزنىڭ بىر ئائىلە كېلىپ چىقىشىمىزنى قىسقا ئىككى ئېغىز گەپ بىلەن بىر نېمە قىلىپ بېرەي. بىزنىڭ ئائىلىمىز، دادام بۇ ئورتا ئازىيادىكى ئىمام خوجايېۋلار دېگەن بىر چوڭ دىنىي ئىمتىيازلىق بىر نەسەب بار. بىز ئىمام خوجايېۋلارنىڭكى مەن تۆتىنچى ئەۋلادى بولىمەن. دادام تەرەپ ئىمام خوجايېۋلار 1868-يىلى بۇ غەربىي تۈركىستاندىن شەرقىي تۈركىستانغا ياكى بولمىسا ھازىرقى قەشقەرگە كېلىپ، ئۇ يەردىن كېيىن غۇلجىغا ئۆتۈپ، غۇلجىدا يەرلىشىپ، بىزنىڭ ئۇ ئەۋلادىمىزدا ئەمدى غۇلجىدا، ھازىرقى غۇلجا شەھەرلىك قازانچىدىكى ئوتكەتكەن مېچىت، ئاندىن كېيىن بۇرۇنقى ھەرەمباغدىكى، 1911-يىللاردا ھەرەمباغدا تۇنجى قېتىم دوختۇرخانىلارنى ئاچقان. غۇلجا شەھىرىدىكى ئوتكەتكەن مېچىت، ئەلاۋاي مېچىت دېگەن ئوخشاش، مۇنەۋۋەر خوجىنىڭ مېچىتى دېگەن مېچىتلارنى سالغان. كېيىن بۇ قاش دەرياسىغا تۇنجى قېتىم كۆۋرۈك سالغان قاتارلىق بىر تەرەققىيپەرۋەر بىر ئاتا زامانىمىزدىن ھەم دىنىي، ھەم ئىسلامىي بىر ئائىلىنىڭ پەرزەنتلىرى. ئاپام ئۆزبېكىستاندىن 1923-يىلى بۇ رۇس كوممۇنىستلار تەرىپىدىن ھېلىقى كۇلاك ياكى بولمىسا يۇقىرى تەبىقە ئائىلىلىرى دەپ تۇتقۇن قىلغان ۋاقتىدا قېچىپ كەلگەن ئادىل تۆرىباي دېگەننىڭ قىزى بولىدۇ. مەن شۇنداق بىر ئائىلىنىڭ پەرزەنتى. كېيىن مېنىڭ دادام ئىمام خوجىباينىڭكى ئىككىنچى ئوغلى ئەخمەت خوجا. ئائىلىمىز، بىزنىڭ نەسەبىمىز ئىچىدىكى ئەڭ يۇقىرى ئوقۇغان ئادەم بولۇپ، كېيىن بىر سودا سانائەت بىلەن شۇغۇللانغان. بىزنىڭكى بۇ ئىمام، بىزنىڭ ئائىلىمىز ھازىر شۇ نېمىدە، مەسىلەن، مۇسابايېۋلار ئائىلىسى، رەھىمجان سابىر ھاجىيېۋلار ئائىلىسى، ئانىڭدىن كېيىن بۇ ھېكىمبەگ غوجىلار ئائىلىسى، كېيىن ھازىرقى زامانىمىزدىكى تاشئاخۇن باي سەيپىدىنلەرنىڭ ئائىلىسى، ھەممىسى بىلەن بىز بىۋاسىتە قۇدىۋاچىلىقىمىز بار. ئىقتىسادىي جەھەتتە ئەمدى شۇ زامانلاردىكى غۇلجىدا ئەڭ چوڭ، بىر نەچچە چوڭ بىر تەبىقىلەرنىڭ بىرسى بىز ئەمدى. بىز ئاتاممۇ، داداممۇ، ئاناممۇ 100% بىز ئۆزبەكمىز. ياكى ئەگەر ئۆزبەك دېگەن بىر مىللەت، ھەقىقىي مىللەتنىڭ تۈسىنى ئالغان بولسا، مەن بۇنىڭغا ئانچە بىر چوڭ بىلىپ كەتمەيمەن. بۇنىڭدا كىچىككىنە بىر ئىزاھلاپ قويىدىغان گېپىممۇ بار. مېنىڭ ھايات قاراشلىرىمدا، تارىخىي بىلىمىمگە ئاساسەن، بۇ ئۆزبەك بىلەن ئۇيغۇردا مەن بىر ئارتۇقچە بىر ئوخشىمىغان يەر، ئوخشىمىغان پەرق نېمىنى كۆرمىدىم. ئۆزبەك تىلى بىلەن ھازىرقى بىز ئىشلىتىۋاتقان ئۇيغۇر تىلىنى سېلىشتۇرغاندا، خوتەنگىنىڭ تىلىغا قارىغاندا ئۆزبەك تىلى ئۇيغۇر تىلى يېقىنراق دەپ قارايمەن مەن. ئۆرپ-ئادەت جەھەتتىن ياكى بولمىسا ھايات كەچمىشلىرىمىز تەرەپتىن ھېچقانداق بىر يا بىر ئارتۇقچىلىق يا بىر كەمچىلىكنى كۆرمىدىم. كېيىنكى روسىيە ۋە خىتاينىڭ قوللىرىغا ئۆتۈپ قالغاندىن كېيىن، كوممۇنىست خىتاي ۋە كوممۇنىست رۇسلارنىڭ قولىغا ئۆتۈپ قالغاندىن كېيىن، بۇ يەردە ئىككى تەرەپنىڭ تەرەققىيات مەسىلىسى ئوخشىماسلىق بولدى. قوبۇل قىلغان مەدەنىيەتلىرىمىزدە بىراز ئوخشىماسلىق بولدى. ئەمما مەن ھۈسەن ئەپەندى غۇلجا شەھىرىدە 1952-يىلى تۇغۇلغان. بىرىنچى ئايدا. تۇغۇلۇپ بىز ئەمدى 59-يىلنىڭ ئالدىغا كەلگۈچە بىزنىڭ ئائىلىمىز شۇ بۇرۇنقى ئىمتىياز، شۇ بۇرۇنقى بايلىق، ئىمام خوجايېف، ئەخمەت خوجا بولۇپ ئۆتۈپتىكەن. دادامنى بۇ خىتاي كوممۇنىستلىرىنىڭكى ئەينى ۋاقتىدىكى ئىختىساسلىق ئادەملەرنى بىر يەرگە توپلىغان ۋاقتىدا دادام سودا سانائەت بىرلەشمىنىڭ رەئىسى بولغان. چۈنكى نوپۇزلۇق ئادەملەرنىڭ ئىشلىتىش، ئۇلارنىڭ ئىقتىسادىدىن پايدىلىنىش ئۈچۈن دەسلەپتە بۇلار يەرگە ھۇجۇم قىلدى، ئىقتىسادنى 58-يىلى يەر، نېمە قىلدى؟ بايلارنى بىر يەرگە يىغىپ، ھېلىقى، مۇنداق ئېيتقان ۋاقتىدا ھازىرقى سودا سانائەت بىرلەشمە دەپ پاي قوشۇپ، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ توقسارايدىكى بىرىنچى كۈنگۈچ ئاغارسىن يېزىسىدا ناھايىتى نۇرغۇن چارۋىلىرىمىز بولىدىغان، ئۇلارنى شۇ بىر ھازىرقى شۇ ئاغارسىن گۇڭشېدىكى بىر چارۋا، بىر گۇڭشېنىڭكى يېرى نېمىسى بىزنىڭكى يايلىقىمىز ئەمدى. بىز ئىشلەتكەن. ئاندىن كېيىن غۇلجا شەھىرىنىڭكى بايانداينىڭ ئۈستىدە ئالمۇتىيا دېگەن جاڭزا بولىدىغان، ئۇ يەردە بىزنىڭ دېھقانچىلىق رايونىمىز، جاڭزىمىز بولىدىغان. ئۇ جاڭزىمىزدىكى بىزنىڭ ئارىپ دادام، زەينىدىن دادام، تۆرىغوجا داداملار ھەممىسى پومېشچىك بولۇپ ئالدى. زومىگەر پومېشچىك ئېتىلغىنى ئېتىلىپ، نېمە بولدى؟ بىز ئاندىن كېيىن 58-يىلى دادىمىز ئەمدى يەرلىك مىللەتچى، ئوڭچى، كېيىن شىجۇڭجۇيچى، ئەنسىل ئىنقىلابچى دېگەن ئاجايىپ ئارايىپ ناملار بىلەن ھېلىقى بىزنىڭ ئائىلىمىز پاجىئە باشلاندى-دە، ئەمدى كوممۇنىستلار كىرىۋېلىپ، ھەقىقىي نېمىگە ئورۇنلىشىۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ خەلقنىڭ ئەڭ ئىمتىيازلىق ئائىلىلىرىنى يوقىتىشقا باشلىدى ئەمدى. شۇنىڭدا بىزنىڭكى ئائىلىمىزگە كەلگىنى تۇردى. دادامنى شۇ ۋاقتىدا ئۇرۇپ يىقىتىپ چۈشەردى. ھەممىنى ئەسلى ئاشۇ ئۈرۈمچىدىكى 58-يىلدىكى بىرىنچى قېتىملىق ئاشۇ نېمىلەردە ئۇلارنىڭمۇ ئاشۇ ئۆزى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا كالتەكنى تۇتقۇزۇپ، بۇ ئۆزبېكىستاندىن كەلگەن ئۆزبېك خوجا، بۇ كەلگۈندى، بۇ خوجىلار تاجاۋۇزچى، بۇلار ئۇيغۇرلارنىڭ قېنىنى ئىچكەن، بۇلار ئۇنداق قىلغان دېگەن كالتەكلەرنى تۇتقۇزۇپ، ئىمتىيازلىق ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى ئاتاقلىق زىيالىيلارمۇ، نۇرغۇن ئادەملەرمۇ شۇ شوئارلارغا تەڭ توۋلاپ، بىرىنچى قېتىم تۇتۇلۇپ كەتكەن بىزنىڭ دادىمىز. مەن دادام 79-يىلى ئەسلىگە كەلتۈرۈپ، ئەمدى دوختۇرخانىدا ئۆلىدىغان ۋاقتىدا بىر قەغەز چىقىرىپ قويدى، بۇ ئادەمنى ئەسلىگە كەلتۈردۇق دەپ. ئەمما پۈتۈن 58-يىلى قولغا ئېلىنغانلارنىڭ ھەممىسى ياكى بولمىسا ھېلىقى قالپاق كىيگەنلەرنىڭ ھەممىسى 77-يىلدىن تارتىپ، مەسىلەن، زۇنۇن قادىردىن تارتىپ، پۈتۈن ئاپتونوم رايوننىڭكى پۈتۈن باشلىقلىرىدىن تارتىپ، ئۇيغۇرنىڭ پۈتۈن ھەممىسىنى ئەسلىگە كەلتۈردى. ئەمما بىر ئىمام خوجايېۋنىڭ ئەۋلادى ئەخمەت خوجىنى ئەسلىگە كەلتۈرمىدى. 79-يىلى 6-ئاينىڭ 22-كۈنى دادام ئۆلۈپ كېتىشتىن 15 كۈن بۇرۇن دوختۇرخانىغا ياتقان ۋاقتىدا نىياز بۇجاڭ دەيدىغان بىر سىياسىي كېڭەشنىڭ باشلىقى بېرىپ كۆرۈپ، دوختۇرلاردىن قولغا ئېلىپ، ئادەمنىڭ ئۆلىدىغان ۋاقتىغا بىر ھەپتە قالدى دېگەندىن كېيىن، ھۆكۈمەتتىن بىر پارچە خەت چىقىرىپ، بۇ ئادەمنى ئەسلىگە كەلتۈردۇق دەپ، ئەسلىگە كەلتۈرگەندىن كېيىن، مىزاڭفى دەيدىغان بىر نېمىسى باركەن، 6 ئايلىق. شۇ پۇلنى بېرىدىغان بولۇپ، شۇنىڭ بىلەن دادامنىڭ كېيىنكى 20 يىللىق ھاياتى بىر ئايلىقىغا 220 سومدىن 6 ئايلىق پۇل بىلەن شۇنىڭ بىلەن 20 يىللىق تۈرمە ھاياتى تۈگىدى. ئەمما باشقىلارنىڭكى پۈتۈن ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىنىڭكىنىڭ 20 يىللىق، 10 يىللىق مائاشلىرىنى قايتۇرۇپ، يەنە شۇ پالان زۇنۇن قادىر، پالان پۆكۈن دېگەنلەرنىڭ ھەممىسىگە ياخشى پىكاپلارنى بېرىپ، ھەممىسىنى خىزمەتكە كەلتۈردى. ئەمما بىزگە ئۇنداق ئىش بولمىدى. بۇ كوممۇنىستىك خىتاينىڭ بىر مىللەتنىڭ ئىچىدىكى ئىمتىيازلىق ئادەملەرگە بولغان ئوخشىمىغان سىياسىي دەپسەندىچىلىكى يا بولمىسا ئېغىر تاجاۋۇزچىلىقى. ھەم ئىككى، ئەمدى ئانامغا كەلسەك، 1968-يىلى 1-ئاينىڭ 3-كۈنى، روزا ھېيتنىڭ ئىككىنچى كۈنى، چوڭ ھەدەم 58-يىلى توي قىلىپ، بۇ ئېلىخان تۈرىنىڭكى ھەربىي دوختۇرى بولغان ئابدۇللاجان دېگەن، بۇ بىر ئابدۇللاجان دېگەن ئادەم ئېلىخان تۈرىنىڭ يېنىدا ھەربىي دوختۇر بولغان. شېخى ئۇرۇشلىرىدا قاتناشقان. شۇ ھەربىي دوختۇر بىلەن توي قىلغان مېنىڭ ھەدەم. ئۇلار 58-يىلى چىقىپ كەتكەن ئۆزبېكىستانغا، تاشكەنتكە، ھازىر تاشكەنتتە. ئۇنىڭدىن كېيىنكى ئاكام، ئۇ ھەدەم بىر تۇنجى ھەدەم، ئۇ مۇشۇ ئاپتونوم رايونلۇق مېدىتسىنا ئۇنىۋېرسىتېتىنىڭكى ئىككىنچى قارار ئوقۇغۇچىسى، ئۇنىڭ نۇرغۇن دوستلىرى بار بۇ يەردە. ئۇنىڭدىن كېيىنكى رەشىت خوجا، ئىككىنچى ئاكام، بۇ شاڭخەي نېمىدە ئوقۇغان، پوچتا تېلېگراف سىستېمىسىدا ئوقۇپ، خىزمەتنى 63-يىلى پۈتتۈرگەن ۋاقتىدا، بۇ ئوڭچى يەرلىك مىللەتچىنىڭ بالىسى دەپ، 5 يىل تۇنجى قېتىم بىزنىڭ ئاپتونوم رايوندىن پۈتتۈرگەن تۇنجى قارار، مۇشۇ پوچتا تېلېگراف ساھەسىدە پۈتتۈرگەن بىر ئادەمنى ئەكېلىپ، شېخى بىلەن چۆچەكنىڭ ئوتتۇرىسىدا ئاتلىق خەت توشۇيدىغان قىلىپ قويغان، 5 يىل ئوقۇغان بىر ئادەم. جازالاپ. ئۈچىنچى ئاكام رەھىم خوجا، بۇ 68-يىلدىكى ئىلى ئىنقىلابىنىڭ نېمىسى قاتناشتى دەپ توقۇمىچىلىق تەرەپتىن قولغا ئېلىپ، ئۇنى ئەكىرىپ كەتكەن ۋاقتى. بىز شۇ ۋاقتىدا ئاپام ئۆيدە. ئاپام، ھازىرقى ئاۋسترالىيەدىكى ھەدەم، ئىقتىبار ھەدەم، ھەسەن ھۈسەن ئىككى قېرىنداش، قوش كېزەك بىز. ئۇنىڭدىن كېيىن سىڭلىم گۈلزەبەر، ئىنىم بەختىيار، ئالتە جان. بىز ئەسلى سەككىز بالا-دە. بۇ ئالتىمىز ئۆيدە كەچقۇرۇن سائەت كېچە ئەمدى قاراڭغۇ ۋاقتى، بىزنىڭ قورانىڭكى دەرۋازىلىرى ناھايىتى قوش قاناتلىق، ئېگىز چوڭ زەنجىر سالغان دەرۋازىلار، قۇشمۇ كىرەلمەيدىغان چوڭ نېمىلەر، غۇلجا نېمىدە ئۆيىمىز، مويكا مەھەللىدە. شۇنىڭدا قورالىمىزنىڭ راست چوڭ، ئىچكى تاشقى قورالارنىڭ ھەممىسىنىڭ، ئەڭ چوڭ قورالارنىڭ ھەممىسىنى تارتىۋېلىپ، ھۆكۈمەت تەرىپىدىن ئۆزگەرتىلىپ ئېلىپ، بىزنى ئارقىسىدىكى بۇرۇنقى ئاشخانا ئۆيلىرىمىزگە نېمە قىلىپ قويغان. تۆت ئېغىز ئۆي قالغاندا، بىزنىڭ نېمىمىزدە بىر ئامبار، تۆت ئېغىز ئۆي قالغان. شۇ بىز ياتقان ئۆينىڭ ئىشىكىنى تاق، تاق، تاق ئۇردى. بىر نېمە ئۇرۇلدى. ۋاي، بۇ نېمە كېچىدە بۇ؟ كىمدۇ؟ ئۆينىڭ ئىچىنى، دەرۋازىنى ئەمەس، ئۆينىڭ، ياتىدىغان ئۆينىڭ. ئاپام بىلەن ھەدەم بىر نېمە تىكىپ ئولتۇراتتى. بىز كىچىكلىرىمىز سۇپىدا، ئەمدى ئۇ كارىۋاتنىڭ سۇپىسىدا ياتاتتۇق. شۇڭا ئىشىكنى مەن شۇنداق ئېسىمدە تۇرىدۇ، ئىشىكنىڭ ئىشىكىگە قارىسام، ئىشىكنىڭ ئېچىلغان ئىشىكتىن باشتا ئاپتوماتنىڭ ئۇچى كىردى بىزنىڭ ئۆيگە. شۇنىڭ بىلەن كىرىپ، ئارقىسىدىن ئىشىك ئېچىلدى. ۋاي دەپ ئاپام يۈرىكى بىر ھالقىدى. شۇ ئاپام شۇ ۋاقىتتا 47 ياش. كەينىگە قايتىپ نېمە قىلدى؟ سەككىز بالىنىڭ ئانىسى. شۇنىڭ بىلەن ئۆيگە بىر تۈركۈم خىتايلار ئاشۇ ئاپتوماتلىق بىلەن قىزىل يەڭ بەلگىسىنى تاقىغان، خۇڭۋېيبىڭ دەيدۇ، ۋاقتىدا شۇلار باستۇرۇپ كىرىپ، بىر نەرسىنى ئوقۇدى. ئوقۇپ، بۇ ئەخمەت خوجا ئائىلىسى غۇلجىدىكى، نېمە، ھېلىقى بۇرژا ئائىلىسى، ئوڭچى يەرلىك مىللەتچى، چەت ئەل شىجۇڭجۈيچى شپىيونلىرىنىڭ ئائىلىسى، شۇنىڭ ئۈچۈن بۇ ئۆينى بىز ئاختۇرۇشقا يۇقىرىدىن بۇيرۇق چۈشۈرۈلدى دەپ، شۇنىڭ بىلەن ئۆي ئاختۇردى. شۇ ۋاقتىدا غۇلجا شەھىرىدە 187 ئائىلىنىڭ ئۆيىنى ئاختۇرغان شۇ بىر كۈندە. كۆپ ئائىلىلەرنىڭكىنى ئاختۇرۇپ پېچەتلەپ كەتتى. ھەم شۇ كۈنكى مېنىڭ كۆز ئالدىمدا ئاشۇ پۈتۈن ئۆيىمىزنىڭ قەيىرى تاراقلىسا، شۇ يېرىنى كولاپ ئېلىپ، ئۇ ئەينى ۋاقىتتىكى شاڭخەيدىن ئەكەلتۈرۈلگەن، يا دادام رەھمەتلىك سودا بولغاندىن كېيىن قالغان ئۆيىمىزدىكى پۈتۈن مامۇق كۆرپىلەرنى يىرتىپ، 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 مامۇق ياستۇقلارنى ئاشۇ تۇز قاچىدىن تارتىپ، چاقمىغان پىڭلار، ئاشۇ تاش ئەينەكلەر ئۆينى بىر رابوشخانىغا تولدۇرۇۋەتتى. نېمە قىلىپ ئىزدەپ. شۇنىڭدىن كېيىن بىز ھەم بىلمەيمىز، ئاپامنى تالاغا ئەچىقىپ، بىر بۇرۇن ئوبۇرنىمۇ، ئەرۋەزمۇ بولغان يەركەن، قاتتىق دەسسىسە يۇمشاق بولغاندىن كېيىن، مۇشۇنىڭ ئاستىغا كۆمگەن ئالتۇن بار دەپ، بۇ 68-يىل ئالتۇن نېمە ئىش قىلىدۇ؟ جاننى باقالمايۋاتقان ۋاقتىمىز ئۇ. ئاشۇ ئەچىق ئۇرۇۋېرىپ، ئۇرۇۋېرىپ، شۇنىڭغا ئانام رەھمەتلىك شۇ ۋاقتىدا كېسەل بولۇپ يىقىلدى. شۇنىڭدىن كېيىن كېلەر يىلى 9-ئاينىڭ 28-كۈنگىچە شۇ يىقىلغان بويىچە ئورنىدا تۇرالماي، بىر يىل 8-ئاينىڭكى 48-يىلىدا ۋاپات بولۇپ كەتتى. بىز قالدۇق. ئۇنىڭدىن كېيىن 70-يىلى، ئۇ چاغدا ئەمدى نېمە تۈگىدى، بىز ئوقۇش يوق. مەكتەپتىن ھايدالدۇق. مەن بەشىنچى سىنىپ، ئالتىنچى سىنىپتا ئىدىم شۇ ۋاقىتتا، 66-يىلى ئالتىنچى سىنىپ ئوقۇغۇچى، مەكتەپتىن بىزنى ھايداپ چىقاردى، ھېلىقى قىزىل، شۇ ۋاقتىدا خۇڭۋېيبىڭ دېدى، ھازىر قىزىل قاراقچىلارغىمۇ ئالمىدى. مەن ئۇنىڭدىن ئۆزۈمدىن ئىپتىخارلىنىمەن. بىزنى شۇ خىتاينىڭكى ئاشۇ قىزىل پىيونېرلىقىغىمۇ ئالمىغان بىزنى ئەينى ۋاقتىدا. ئاشۇ قىزىل خۇڭۋېيبىڭ دېگەنگىمۇ ئالمىغان بىزنى. ھايداپ چىقىرىلدۇق. 14 ياش، دادا يوق، ئانا ئاغرىق، ئىككىنچى ئاكا تۈرمىدە، چوڭ ئاكا شېخۇدا تۈرمىدە. ئائىلە بېقىش مېنىڭ ئۈستۈمگە قالغان. ئاپام رەھمەتلىك شۇ يىللاردا يېتىپ كەتتى. پاجىئە شۇ ۋاقىت بىزنىڭ بېشىمىزغا چۈشكەن. ئېشەك ھارۋا ھەيدىدۇق، تالنادىن كۆمۈر ئەكەلدۇق، مېۋە-چېۋە ساتتۇق. ئىشقىلىپ يەنە شۇ ۋاقتىدا ئاشۇ ۋەتىنىمىزدە بولۇپمۇ مۇشۇ بىزنى تونۇيدىغان ئاشۇ قېرىنداشلىرىمىز، مۇشۇ ئۇيغۇر جامائەتچىلىكى، ۋەتىنىمىزدىكى بارلىق قېرىنداشلار، دادامنىڭ دوست بۇرادەرلىرى بىزگە يەنە ئاستىرەتتىن ناھايىتى كۆپ ياردەم قىپتۇ دەيمىز. گۆشلەر دېگەن ئۆچرەت تۇرۇپ، قىيامەت بولۇپ گۆشنى قالغان ۋاقتىدا، ئاشۇ بىز بىلمەيمىز، قاسساپلار ئاشۇ كېچە-كېچىدە خالتىلاپ گۆشلەرنى ئەكىپ قويۇپ كېتىدۇ، كىم ئەكىپ كەلگەن؟ ئۇقمايمىز. تاغا-تاغا ئۇلارنى ئەكىپ قويۇپ كېتىدۇ، ئۇقمايمىز بىز. بۇنى شۇ خەلق باقتى بىزنى. شۇ مىللەت يەنە بىزنى ئازاد قىلدى. مەن بۇ يەردە ھېلىقى خىتاينىڭ بىزنىڭ بېشىمىزغا قىلىپ قىلغان بۇ بىر دەپسەندىچىلىكلىرىدىن ھېلىقى ئاغرىپ، ھېلىقى مۇنداق ۋاقىتتا، نېمە قىلغان ۋاقىتتا يىغلاۋاتقىنىم يوق. ئۇ پۈتۈن ھەممىمىزنىڭ بېشىغا كەلدى. ئەمما شۇنداق بىر ئەھۋالدا قېلىپ قالغان بىر ئائىلىگە شۇ خەلقىمىز بىزنى قوغدىدى، بىزنى ھاياتلىقنى ساقلاپ قالدى بىزنى. ھېچكىم ئۆزىنىڭ كىملىكىنى دېمىدى. ئۆزى مەن مۇنداق قىلدىم دېگىنى يوق. بىزنى بېقىپ، نېمە قىلدى؟ ئۆلۈپ قالماسلىقىمىز مۇشۇ ئىمام خوجا، ئەخمەت خوجىنىڭ بالىلىرى مۇشۇ قالسۇن دەپ. كىچىك تۆت بالا. شۇنىڭدىن كېيىن 70-يىلغا كەلگەن ۋاقتىدا بىزنى ئاشۇ قورادا كېيىن قېلىپ قالغان تۆت، شۇ كۈنى ھېلىقى ئۆي ئاختۇرغان كۈنى بارغۇ، بىزنى قالغان تۆت ئېغىزنى ھەممىنى پېچەتلەپ، ئاشۇ ۋەيرانچىلىقتا پۈتۈن قاپ قالغان ئۆي، گىلەمدىن تارتىپ، ئاشۇ پۈتۈن ھەممىنى ئىككى ماشىنىغا بېسىپ ئەكېتىپ، بىزنى يەنە قۇرۇق ئۆيگە كىرگۈزمەستىن، ئامبار ئۆيگە تاشلاپ قويۇپ كەتتى. ئۆيدە ھەتتا قىڭغىراق پىچاقمۇ يوق. 13 ئايدىن كېيىن ئاشۇ كۆمۈرخانا دېگەن ئۆيدە يېتىپ يۈرۈپ، 3 ئايدىن كېيىن قالغان نەرسىلىرىمىزنىڭ يېرىمىنى قايتۇرۇپ بەردى، يېرىمى يوق ھېچنېمە. ئۇ يەردە كىمگە داۋا قىلىپ، نەدىن قايتۇرۇۋالسا، شۇ تالادا قالدۇق. 70-يىلى كەلگەندە، دادىمىزنى رېجىم ئاستىدا قايتۇرۇپ چىقاردى. ئاندىن كېيىن بۇ شەھەردە تۇرۇشقا بولمايدۇ بۇلار دەپ بىزنى ھايدىۋەتتى يېزىغا. غۇلجىدىن يىراق ھازىرقى يېڭىتام دېگەن ئاشۇ رەھمەتلىك زوردۇنكامنىڭ تۇغۇلغان يۇرتىغا ھايدىلىپ كەتتۇق. مەن زوردۇنكام رەھمەتلىك بىلەن 74-يىلنىڭ ئىچىدە ئەشەدە كۆرۈشتۈم، تونۇشۇپ قالدىم. 74-يىلى مەن شۇ ۋاقتىدا، نېمە، 70-يىلى مەن 18 ياشلىق ۋاقتىم. زوردۇنكامنىڭكى، رەھمەتلىكنىڭكى لەنجۇدىن ئوقۇپ پۈتتۈرۈپ، خىزمەت چىقىپ قايتىپ، ئۇ مىللەتچى بولۇپ، ھايدىلىپ، ئاشۇ يېزىغا چىقىرىلىپ كەتكەن ۋاقىت ئىدى. تەقدىرىمىزدە ئوخشاشلىق بار. شۇ زوردۇنكام رەھمەتلىك شۇ ۋاقىتلاردا ماڭا ئۈمىد، ھايات، بىر ئەدەبىيات، بىر ئىنسان بولماقنىڭ نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن نېمىلىرىنى ماڭا بەرگەن. ئۆزىنىڭ بېشىدا شۇنچە قايغۇ، ئۆزىنىڭ يۈرىكىدە شۇنچە ھەسرەت بولسىمۇ، بىزنى قېرىنداش كۆرگەن شۇ. قەلبىگە باسقانتى شۇ ئادەم. شۇنىڭ بىلەن 74-يىلى كەلگەن ۋاقتىدا 4 يىل سەھرادا تۇردۇم. ئۇ يەردە بىز قىلمىغان ئىش قالمىدى ئەمدى. ئومىمۇ ئوردۇق. تۆمۈرچىلىكمۇ قىلدىم، ئاتمۇ تاقىلىدىم. ئورۇستا ئۆكۈزنىڭ پۇتىغا ھېلىقى ئاي تاقا ئەمەس، ئۇنى ئورۇس تاقا قاققانمەن بىرىنچى قېتىم مەن. تاش يولدا تولا ئاي تاقا نېمە قىلىپ، ئۇ ئىككى قېتىم كانغا كۆمۈرگە بېرىپ كەلسە، ئاي تاقا چۈشۈپ قېلىۋەرگەندىن كېيىن، ئۇ ئۆكۈزگە ئورۇس تاقىسى قاقسا بولمامدۇ دەپ شۇنى. يەنى تۆمۈرچىلىك قىلغان، ئورۇس تاقىلارنى قېقىپ نېمە قىلدۇق؟ ئۆكۈز ھارۋا ھەيدىدۇق. تۆمۈرچىلىك قىلدۇق. ئات باقتۇق. قىلمىغان ئىشىمىز قالمىدى. 4 يىلدا ھەقىقىي كۆپ نەرسىلەرنى ئۆگەندۇق. ئەمما مېنىڭ 4 يىلدا دېھقانلارنىڭ ئىچىدە ئۇيغۇرنىڭ ھەقىقىي بىر كىملىكىنى مەن شۇ يەردە تونۇدۇم. ياشلىقىمدا مېنىڭ يۈرىكىمگە قالدۇرغان شۇ ۋاقىتتىكى بىر تەسىرلەر مېنىڭ ھەقىقىي بىر ساپ دۇنيادا مۇنداق بىر ساپ گۈزەل بىر ئىنسانلارنىڭ بارلىقىغا ھازىرغىچە ئىشەنمەيمەن. ئاشۇلارنىڭ قەلبىدە، شۇلارنىڭ يۈرىكىدە چوڭ بولدۇم مەن، ئۆستۈم. 74-يىلى كەلگەن ۋاقتىدا ئاپتونوم رايونغا ھېلىقى ئالىي مەكتەپلەرگە تەربىيەلەۋېلىشقا بولىدىغان پەرزەنت دېگەن بىر سان كېلىپ، غۇلجا ناھىيەگە ئۇنى يېڭىتامغا ئەۋەتىپ، ھازىرقى شۇ ئاپتونوم رايوندىكى قازاق، بۇ نېمە، ئەسقەت كەرىمباي دېگەن شۇ ۋاقتىدا غۇلجا شەھەرلىك، نېمە، غۇلجا ناھىيە مائارىپنىڭ گەنسى دەيدىغان بىر نېمە بولىدىغان، شۇنىڭ باشلىقى ئىدى. ئۇ چۈنكى مەن ياش كىچىك ۋاقتىمىزدا يەتتىنچى ئورتا مەكتەپتە ئوقۇغاندا، مەن ئالتىنچى سىنىپتا ئوقۇغاندا، ئۇ 10-سىنىپنىڭ ئوقۇغۇچىسى ئىدى. ئۇ ئادەم بىزنىڭ سىنىپقا سىنىپ تەربىيەلىكى پۇداۋ قىلىپ كىرەتتى. مەن شۇ سىنىپنىڭ كلاسكومى ئىدىم، ئالتىنچى سىنىپتا. دەرس ناھايىتى ياخشى ئوقۇغۇچى ئىدىم مەن. شۇ مۇناسىۋىتىمىزدىن ئۇ ئادەم مۇشۇ بالا ئەشەدە بىر ئەقىللىق، ياخشى بىر ئوقۇغان بالا قېلىپ كەتمىسۇن دەپ مېنى گۇڭنۇڭبىڭ شۆيەن دەپ داشۆگە شۇ ئۆزى ئەۋەتكەن. 74-يىلى. شۇڭا ئالىي مەكتەپكە باردۇق، ھاياتىمىزدا يېڭى بىر ئۆزگىرىش بولدى. ئالىي مەكتەپتە مەن ماتېماتىكىنى ئوقۇدۇم. ئۇنىڭدىن كېيىن ئالىي مەكتەپكە بارغاندىن كېيىن مەن ماتېماتىكىدا ئۆزۈمنىڭ نېمەم يوق. 10-سىنىپ تولۇق ئوقۇمىغان، 6-سىنىپنى 66-يىلى پۈتتۈرگەن، 74-يىلغا بارغانلىق 8 يىل دېھقانچىلىق، كۆمۈر، ئېشەك ھارۋا ھەيدەش، خاڭلاردا ئىشلەش، كۆمۈر توشۇش دېگەندەك پاجىئەلىك ھايات ئۆتۈپ، 6 يىل ئوقۇغاندا 8 يىل يەپ بولغان ئادەم، ئۇ يەرگە ئاپئاق باردۇق. يەنە ئەشەدىكى ئۇستازلارنىڭكى ئاشۇ ياردىمى بىلەن، مەسىلەن، مېنىڭ يۈرىكىمدە ئەڭ ياخشى بىر ئاساس سەپ قويغان مەھەممەت، بىزنىڭ ماتېماتىكا فاكۇلتېتىنىڭ ئوقۇتقۇچىسى مەمتى ئابلا دېگەن ئوقۇتقۇچىمىز بار ئىدى. بۇ ئىنتېگرال، دىففېرېنسىيالدىن دەرس بېرىدىغان. ئۇ ھۈسەن ئۇكام، سىلەر كەلدىڭلار، ئەمدى گۇڭنۇڭبىڭ شۆيەن بولدۇڭلار. سىلەر بىر ھازىرقى بىزنىڭ شارائىتىمىزدا بىر نەرسىنى ئۆگىنىپ، بۇ مەكتەپلەردە تەتقىق قىلىپ، بىر نېمىلەرنى چىقىرالمايدىغان، چىقىرىشقا بىر ئېھتىمال نېمىمىز يوق. مائارىپىمىز ئۈزۈلۈپ قالدى. سىلەر تىرىشىپ ئۆگىنىپ، بىر ئوقۇغۇچىلارنى تەربىيەلەيدىغان، بىر ئوقۇتقۇچىلارنى ياخشى كۈنلەر بولسا، مائارىپنى تەربىيەلەيدىغان بىر نېمىگە كېلەلىسەڭلار، شۇ بىز ئۈچۈن چوڭ پايدا دەپ. بىر ئىنسان ئۆزىنىڭ مىللىتىنىڭ ياشىغان خەلقىنىڭكى غۇرۇر، ئىپتىخارى ئۈچۈن بىلىم ئېلىش كېرەك. سىلەرنى ھازىر ئېيتىۋاتقاندەك پارتىيەنىڭكى رەھبەرلىكى بىلەن ئەمەس، ماشۇ ۋەتىنىمىزنىڭ نەچچە مىليونلىغان دېھقاننىڭ قان تەر بەدىلىگە ئوقۇۋاتىسىلەر. شۇنداق تەربىيەلىگەن بىزنى بۇ ئادەملەر. مەسىلەن، رىشات ئەپەندىم، ئاندىن كېيىن بۇ مەمتى ئابدۇللا، ئاندىن كېيىن شاۋكەت ئەپەندىم، مۇشۇنىڭ قاتارلىق ئالىي مەكتەپ ناھايىتى كۆپ ئوقۇتقۇچىلىرىمىز بىزنى ياخشى يېتەكلەپ تەربىيەلىگەن. ئاندىن كېيىن مەن غۇلجا شەھىرىگە قايتىپ كېلىپ، 7-ئورتا مەكتەپتە ماتېماتىكا ئوقۇتقۇچىسى بولدۇم. مەن 10 يىل شۇ ئۆزۈم ئوقۇغان ئانا مەكتىپىمدە، مۇنداق ئېيتقان ۋاقتىدا بىر ناھايىتى بىر ياخشى ئوقۇتقۇچى بولدۇم. شۇ ئوقۇتقۇچىلىرىمىزنىڭ ئېيتقىنىدەك، مېنىڭ ھازىر سىنىپىمدا ئوقۇپ، ئۆزۈم تەربىيەلەپ، مېنىڭ قولۇمدىن ئوقۇپ چىققان چەت ئەللەردە، مەن ئۆتكەندە بىر ئىستاتىيە قىلىپ، كەلگەن خەتلەردىن ئىستاتىيە قىلىپ باقسام، 69 دوكتور ۋە مۇئاۋىن دوكتورلار يېتىشىپ چىقىپتىكەن. 10 يىلدا قولدىن چىققانلار. مەن دۇنيانىڭ ھەر قانداق يېرىگە بارسام، ئەڭ كەمىدە بىر نەچچە دوكتور، پروفېسسور بولغان ئوقۇغۇچىلىرىم ئالدىمغا چىقىدۇ. مىشەدە مەن بىر نەرسىنى قىستۇرۇپ قويماقچى. بۈگۈنكى كۈنگە مەن كەلگەن ئىدىيەلىرىم يېتىشكەن، مەن بىر چوڭ بىر جامائەت ئەربابى بولغىنىم يوق، ياكى بىر چوڭ بىر مۇتەپەككۇر ئەمەس. ئەمما مەن بۈگۈن نېمىگە ئېرىشكەن بولسام، نېمىنى بىلگەن بولسام، ئاشۇ ۋەتەن، شۇ خەلق مېنى بۈگۈنكى كۈنگە ئەكەلدى، تەربىيەلىدى، ئۆستۈردى. مېنىڭ تىلىم ئۇيغۇرچە چىقتى. مەن ئۇيغۇرچە ئوقۇدۇم، ئۇيغۇرچە ئۆگىنىپ چوڭ بولدۇم ئۇيغۇر ئىچىدە. ئۇيغۇر سۆزلىدىم، ئۇيغۇرچە يىغلىدىم، ئۇيغۇرچە كۈلدۈم. ھەممە نەرسەم بۈگۈنگىچە مۇشۇنداق بولدى. مېنىڭدە بىر ساپ ئەقىدە، ئاشۇ كىندىك قېنىم تۆكۈلگەن ۋەتىنىمگە بىر ئاددىي ئەقىدەم بار. بىر ئىنسان بولماق، ئالدى بىلەن بىر ئادەم بولماق شەرتىنى ھازىرلاش كېرەك. ئادەم بولۇشنىڭ مۇقىم شەرتلىرىنىڭ بىرسى نېمە دېسە، ئۇ ئانىسىغا ۋاپادار بولماق. بىر ئەرگە نىسبەتەن ئانىغا ۋاپادار ئوغۇل بولۇش ئاددىي بىر ئىنسان بولماقنىڭ بىر شەرتى. مېنىڭ ئانام، ئانا ۋەتىنىم، ئانام كۆمۈلگەن ۋەتەن شۇ غۇلجا. مەن شۇ ۋەتەنگە بىر سادىق ئوغلان بولماقچى. باشقا نېمە ئىزدىمىدىم. ئەمما مېنى كۆپ نەرسىلەر قىينىدى. ھاياتىمدا كۆپ نەرسىلەر مېنى، مەن خىتاي تەرىپىدىن بىز قانچىلىك ئاياغ ئاستى قىلىنغان بولساق، خىتاينىڭ قولىدىكى توقماقلىرىنى تۇتقۇزغان مۇشۇ ئۇيغۇر ۋەتەنداشلىرىمنىڭ ئىچىدىمۇ نۇرغۇن ئادەملەردىن جىق ھاقارەتلەرگە ئېرىشىپ نېمە قىلدۇق. بۇنى مەن پۈتۈن ئومۇمىي مىللەتنىڭ بىر ئەيىبى دېمەيمەن. ئۆز قېرىنداشلىرىنى، ئۇيغۇر قېرىنداشلىرىنى ئۇرۇپ ئۆلتۈرگەنلەرمۇ مۇشۇنىڭ ئۆزى. بۇنى ئاشۇ خىتايلار شۇنداق بىر نەرسىگە كەلتۈردى بىزنى. ئەمما مەن غۇلجا شەھىرىدە ناھايىتى بىر ياخشى ئوقۇتقۇچى بولدۇم. ئۇ يەردە ئېلىپ بارغان مېنىڭ ھايات پائالىيەتلىرىم، ئۆزۈمگە چۈشلۈك بىر گۈزەل بىر ئەسلىمىلىرىم بار. ھاياتىمدىكى بىر دەۋر بۆلگۈچ، ئاشۇ 78دىن 87-يىلى 11-ئايغىچە بولغان بۇ دەۋر مېنىڭ ھاياتىمدا ئەڭ مۇكەممەللىككە قاراپ ئىنتىلگەن، ئەڭ تەسەۋۋۇرلىرىمغا باي، ئۇنىڭدىن كېيىن جۇشقۇن، شۇنچىلىك يۈكسەك بىر سۈرگۈن، تۈرگۈن ۋاقىتلىرىم ئىدى. شۇ ۋاقتىدا مەن 35 يېشىمدا مەن غۇلجىدا ھۈسەن ئەپەندىم دېگەن بىر ئورنۇمنى، نوپۇزۇمنى تىكلەپ بولغانمەن. كېيىن تەقدىرنىڭ قىسمەتلىرى، مەن چىقىپ كەتمىسەك بولمايدىغان بىر ھالغا كەلدۇق. شۇنىڭ بىلەن ئاۋسترالىيەگە 87-يىلى 7-ئايدا ئاۋسترالىيەگە كەلدۇق. كەلگەندىن كېيىن مەن، نە مەندە پۇل يوق، ئاۋسترالىيەگە 23 دوللار بىلەن چۈشكەن. خوتۇنۇم، بىر ئوغۇل، مەن. 23 دوللار ئامېرىكا دوللىرى بىلەن چۈشسەك، ئاۋسترالىيە دوللىرى ئۇنىڭدىن چوڭكەن، 19 دوللار ئاۋسترالىيە دوللىرى بىلەن بىز ئاۋسترالىيە تۇپرىقىغا چۈشكەن. ئۇنىڭدىن كېيىن مەن ئاۋسترالىيەدە كۆپ ئوقۇيالمىدىم. 4 يىل ئاشۇ ئادېلايد دېگەن شەھەردىن يىراق، يەنە 400 كىلومېتىر يىراق مونت گەمبىيەر دېگەن يەردە 4 يىل قاسساپچىلىق قىلدىم. تەلىيىمگە مەن بىر، ئەلھەمدۇلىللا، مۇسۇلمان بولۇپ قالغانلىقىم ئۈچۈن، مۇسۇلمان قاسساپقا ئېھتىياجى باركەن، ئۇ يەردە ئىش چىقىپ قالدى. شۇ يەردە، ئەشەدە بىر قارا چاچلىقمۇ يوق، بىر ئاۋسترالىيەنىڭ چۆلىنىڭ ئىچىرەك كىرگەن بىر كىچىك سەھرادا، ئوبۇرنى كىرسەم، ئەر-ئايالنىڭ رەسىمىگە قاراپ كىرگۈدەك ئەھۋال. ئەشەدە 4 يىل ھايات كۆچۈردۈم. كېيىن 91-يىلى مەن ئازراق كىچىككىنە بىر مائاشىمنى ياخشىتىپ، ئىقتىسادىي جەھەتتىن نېمە قىلىپ، كىچىككىنە بىر ئەھۋال ياخشىلانغاندىن كېيىن، ئۇنىڭدا بۇ سوۋېت قىزىل ھاكىمىيىتى ئاغدۇرۇلغاندىن كېيىن، مەن دەرھال ئۆزبېكىستانغا باردىم. 91-يىلى 9-ئاينىڭ ئاخىرسى. 9-ئاينىڭ 1-ى ئۆزبېكىستان مۇستەقىللىقنى ئازاد ئېلان قىلدى. مەن 9-ئاينىڭ 20-لىرى ئۆزبېكىستانغا يېتىپ باردىم. ئاۋسترالىيە پاسپورتىدا پۈتۈن ئادەم سودا قىلىۋېتىپتىكەن، نۇرغۇن تونۇش بىلىشلەر. غۇلجىدىن، مەن ئاۋسترالىيەنىڭ غۇلجىغا بېرىپ، ئۇ يەردىن ئۇدۇل ئۆزبېكىستانغا باردىم. نۇرغۇن ئەدىداس، پەدىداس دېگەن بىر نېمىلەرنى بىر ئېلىپ بەردىم، مۇشۇنى ساتساڭ پۇل بولىدۇ دەپ. ئۇ يەرگە ئاپىرىپ، ئۇ يەردە ھەدەم بار، ھەدەمنىڭ تۆت ئوغلى بار، بەش تاغام بار. ئۇ كىچىك ئاپىلىرىم، كىچىك يامان بىزنىڭ ئۇرۇق-تۇغقانلار ھەممىسى تاشكەنتتە ئەمدى. شۇ يەرگە بېرىپ، ئاندىن كېيىن مەن ئۇ ئاپارغان نەرسىلەرنى قويۇپ قويۇپ، ئاندىن كېيىن ئۇ يەردىكى ئۆزبېكىستاننىڭ شۇ يېڭى مۇستەقىل بولغان دۆلەت سىياسىيونلىرىنى ئىزدەپ نېمە قىلدىم. ئۇنىڭغىچە ئۆزبېكىستاندا، تاشكەنتتە خارىجىدىن كەلگەن ياكى بولمىسا چەت ئەللەرگە چىقىپ كەتكەن ئۆزبەكلەرنىڭ بىر چوڭ ئۇيۇشمىسى ئۆتكۈزۈلدى. كەرىموۋنىڭ قۇدىسى ئامېرىكىدىن كېلىپ، بۇنىڭ نېمىسى بولدى، ئاۋسترالىيەدىن ھۈسەن ئەپەندىم دېگەن بىرسى كەپتۇ دەپ مېنى ئىزدەپ، بۇلار ئۇ يىغىنغا تەكلىپ قىلدى. 9-ئاينىڭ 23-ى. ئۇ يىغىندا ئانىڭدىن كېيىن 360تىن ئوشۇق دېلېگات بار. دېپۇتات دەيدىكەن، ئۇ ۋاقتىدا دۆلەتنىڭ پارلامېنت ئەزالىرى، كەرىموۋ بار، ئۆزى بار، كەرىموۋ بار. شۇنىڭدا ماڭا سۆز بەردى. مەن سەھنىگە چىقىپ، سۆزلىگىنىمدە سۆزۈمنىڭ تېمىسى «سىز مۇستەقىل ئەمەسسىز» دېگەن تېما. دەپ مەن بۇ يەردە يۈكسەك بىر ئىپتىخارلىق بىلەن سۆزلىدىم. بۇ ئۆزبېكىستاننىڭ، قازاقىستان، قىرغىزىستان ۋەتەن خەلقىمىزنىڭ مۇستەقىل بولۇشى بىزنىڭ ئۇ ئۇيغۇرىستاننىڭمۇ، ئۇيغۇرنىڭ يېرى بولغان ھازىرقى خىتاي تەرىپىدىن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دەپ ئاتىلىۋاتقان يەرنىڭمۇ مۇستەقىللىق تاڭلىرى ئاتىدىغان كۈنلىرى ئاز قالدى دېگەن بىر زور كۈچلۈك بىر ئىرادە بىلەن خەلققە مۇراجىئەت قىلدىم. 100 يىلدىن ئارتۇق، يەنى 1880-يىللاردىن كېيىن بۇ زوزۇڭتاڭ بىزنىڭ ۋەتىنىمىزنى بېسىۋالغاندىن تارتىپ ھازىرغىچە ئۇيغۇر خەلقى، ئۇيغۇر قېرىنداشلىرىڭ ئۆزىنىڭ كۆكسىنى قالقان قىلىپ، خىتاينىڭ ئەجۈز-مەجۈزدەك يامراپ، بۇ سەمەرقەنتتىكى كۆكتاشنى مىنىشنىڭ ئالدىنى ئېلىپ كېلىۋاتىدۇ. ئۇيغۇر خەلقىنىڭ مۇستەقىللىقىسىز بۇ غەربىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى مۇستەقىللىققا ئېتىراپ قىلىنمايدۇ دېدىم. چۈنكى ھەممەڭ تارىخنى سۈرۈشتۈرۈش قىلساق، ئۆزبەك دېگەن بۇ ئىسىمنى سىلەر توشۇۋاتىسىلەر. 23-يىلى ستالىن تەرىپىدىن بۇ ئىسىم قايتا سىلەرگە مەجبۇرىي تېڭىلدى. تارىختا بۇ ئىسىم 1360-يىللاردا ئۆتكەن بۇ چاغاتاي ئەۋلادىدىن بولغان ئۆزبەك خاننىڭ ئىسمى بۇ. بىر موڭغۇلنىڭ ئىسمىنى ئۆزىگە مىللەت نامى قىلغان بۇ بىر ئىپتىخارسىز غۇرۇرسىزلىقنى مەن چۈشەنمىدىم. تارىخچىلارغا ھەيرانمەن دېدىم. چۈنكى ئۆزبەك خاننىڭ ئۈچىنچى ئەۋلادى شەيبان خان بىلەن ھەقىقىي شۇ تۈرك ئەۋلادى بولغان بابۇرلار قاتتىق ئۇرۇشتى. كېيىن ئۇ نۇرغۇن تارىخىي پاجىئەلەر بولدى. تا مۇشۇ قاراخانىيلار سۇلالىسى چىڭگىز تەرىپىدىن يېڭىلگەندىن كېيىن، چىڭگىز ئەۋلادى 13-ئەسىرنىڭ ئاخىرىغا بارغان ۋاقتىدا بۇ پۈتۈنلەي ئورتا ئازىيەدە پۈتۈن مۇشۇ بىزنىڭ ھازىرقى ئېيتىلىۋاتقان ئۇيغۇر خەلقىنىڭ ئۇيغۇر ۋەتىنىدىن تارتىپ تا قارا دېڭىزغىچە بولغان ئارىلىقتىكى پۈتۈن يەرگە، مۇنداق ئېيتقان ۋاقتىدا، ئىلغار ئاسسىمىلياتسىيە بولۇپ كەتتى. چاغاتاي ئەۋلادىنىڭ ھەممىسى بىزنىڭ مۇشۇ ئورتا ئازىيەدە ئېرىپ كەتتى. مەسىلەن، ئەمىر تۆمۈر شۇ چاغاتاي ئەۋلادىنىڭكى كۈيئوغلى بولۇپ، موڭغۇلدىن خوتۇن ئېلىپ پادىشاھلىقتىن، بۇ كورگانى دېگەن، بۇ موڭغۇل تىلىدا كۈيئوغۇل دېگەن گەپ. شۇنىڭدىن كېيىن بۇ بارلاس قەبىلىسىدىن بولغان ئەمىر تۆمۈر پۈتۈن ئورتا ئازىيادا يېڭى بىر سۇلالە ياراتتى. بۇ ئاشۇ قاراخانىيلار سۇلالىسىنىڭ كېيىنكى داۋاملىشىشى بولىدۇ. بۇ ۋاقتىدا تاكى زوزۇڭتاڭ 1860-يىللاردا، 1888-يىلى بۇ بىزنىڭ ئۇيغۇرىستاننى بېسىۋالغاندىن بولغۇچە بولغان، بېسىۋالغۇچە بولغان ئارىلىقتا بۇ غەربتىكى پۈتۈن بۇ بىزنىڭ بۇ تۈركىي مىللەتلەرگە تەئەللۇق بۇ يەرلەرنىڭ ھەممىسىدە ھېچكىم قازاق، ئۆزبەك، ئۇيغۇر دېمىگەن. ئەنجانلىق، قەشقەرلىك، نامەنگەنلىك، يەركەنتلىك دەپ ئاتىغان پارچە-پارچە كېيىنكى ئوخشىمىغان ئۇششاق ھېلىقى بۆلەكلىك خانلارغا بۆلۈنگەندىمۇ، ھېچقانداق بىر باشقا بىر ئىسىملار ئەمەس، يەر ئىسمى بىلەن ئاتىلىپ كەلگەن. ئەمما تارىختىن تارتىپ بۇ ئورتا ئاسىيانىڭكى بىر بۇلۇڭىنى تۇتۇپ، قۇلىقىنى تۇتۇپ سىلكىسە، پۈتۈن ئورتا ئاسىيانىڭ تارىخى تەڭ مىدىرلايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى مىللەتلەرنىڭ ئىچىدىكى بۇ پەرقنى كەلتۈرۈپ چىقارغان 24-يىل، مەسىلەن، بۇ تۈركىستان دېگەن گەپ نەدىن چىقتى دېسە، مېنىڭ ھەقىقىي بىلىدىغىنىم 1864-يىلى، 1870-يىلغا كەلگەن ۋاقتىدا چار رۇسىيە ھەقىقىي بۇ غەربىي تۈركىستان، ھازىرقى ئىسىم بىلەن ئېيتقاندا غەربىي تۈركىستاننى بېسىۋالغان ۋاقىتتا چار رۇسىيە ھۆكۈمىتى بۇرۇنقى تۈركىستان دېگەن بىر نەرسە بىلەن بۇ تۈرك مىللىتىنىڭ، تۈركىستان دېگەن تۈركلەر ياشايدىغان يەر دېگەن گەپ. شۇ نام بىلەن بۇ چار رۇسىيە تۈركىستان گۇبېرناتورلۇقى دەپ ئىسىم بەرگەن بۇ رايونغا. ئۇنىڭدا ھازىرقى ئۆزبېكىستان، قازاقىستان، قىرغىزىستان، تا ئىلىنىڭ ھازىرقى رۇسىيە تەرىپىدىن ئەۋەتىلگەن، چار رۇسىيە تەرىپىدىن ئەۋەتىلگەن ھېلىقى گۇبېرناتور كولپوۋسكىي كەلگەن ۋاقتىدىمۇ شۇ تۈركىستاننىڭ بۇ شەرقىي قىسمى دەپ ئاتىغان. كېيىن ستالىن 23-يىلى كەلگەن ۋاقتىدا بۇ ئورتا ئازىيادىكى بۇ پۈتۈن بىر، بۇ 5 مىليون كۋادرات كىلومېتىرغا يېقىن بىر رايوننىڭ ھەممىسىنى تۈركىستان دەپ ئاتاش، كەلگۈسىدە بۇلارنىڭكى بۇ رۇس بولشېۋىك ھاكىمىيىتىگە بولغان، چۈنكى بۇ رايون ھەممىسى ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدىغان ئوخشاش تىل سىستېمىدىكى مىللەتلەرنىڭ، ئوخشاش بىر مىللەتنىڭ بۆلگىسى. بۇنداق شارائىتتا بۇلارنى پۈتۈن بىر گەۋدە قىلىپ قويسا، ئۇلارنىڭ ھاكىمىيىتىگە نىسبەتەن بىر كەلگۈسىدە تەھدىت بولىدىغاننى ھېس قىلىپ، ستالىن بۇلارنى بۆلۈۋەتتى. 23-يىل كەلگەن ۋاقتىدا ئۆزبەك، قازاق، قىرغىز دەپ ھەر بىرسىگە ئىستان، ئىستان دەپ، ئۇنىڭ ئىچىدىكى ئەڭ جەڭگىۋار بىر ھاكىمىيەت، دۆلەتچىلىك ئېڭى ئەڭ ئۈستۈن بولغان رايون ئۆزبېكىستاننىڭ يېرى ئەسلى كام دېگەن ۋاقتىدا بىر 2 مىليون كۋادرات كىلومېتىرغا يېقىن يەرنىڭ كۆپىنى قازاققا، قىرغىزغا بۆلۈپ بېرىپ، ئۆزبېكىستانغا 420 كۋادرات كىلومېتىر يەرنى قويۇپ قويۇپ، ئۇ يەردىكى ئۆزبېكلەرنىڭ ئوتتۇرا ئاسىيادا بۇ مىللەتلەرنىڭ ئىچىدە نوپۇسى ئەڭ كۆپ ئۆزبەك. ئۇنى قويۇپ قويۇپ، ئاندىن كېيىن قازاققا، چۈنكى قازاقلارنىڭ نوپۇسى ئاز، پۈتۈن رۇسلارنى شۇ قازاقىستانغا يۆتكەپ كېلىپ، ئاياقتا قىرغىزلارنىڭكى 3 مىليونغا بارمايدىغان قىرغىز خەلقى، ئۇلارغا ئۆزبېكىستاننىڭ ھازىرقى چېگرىسىدىكى بىشكەكتىن ئىبارەت پۈتۈن رايونلارنىڭ ھەممىسىنى ئۆزبەكتىن يۇلۇپ ئېلىپ، ئۇلارغا بېرىپ، مۇشۇ ئورتا ئازىيادىكى قېرىنداش مىللەتلەرنىڭ ئۆز ئارىسىدا چېگرا داۋاسى ئاشۇنداق بىر ھېلىقى ئادەم كۆزى بىلەن كۆرگىلى بولمايدىغان بىر دۈشمەنلىكنى پەيدا قىلدى. بۇ دۈشمەنلىكنى سىڭىپ كىرگۈزدى بۇ ئوتتۇرا قېرىنداش مىللەتلەرنىڭ ئىچىگە. كىرگۈزۈپ، شۇنىڭ بىلەن پارچىلاپ يېيىشنىڭ غېمىگە چۈشتى. شۇنىڭدىن كېيىن ئەمدى بىزنىڭ ماياقنىڭ بۇ ئۇيغۇر دىيارىنىڭ، ئۇيغۇر ۋەتىنىنىڭ ئەھۋالى نېمە بولدى دېسە، ئۇ تارىخلارنى ھەممىڭلار بىلىسىلەر. ئۇ زوزۇڭتاڭدىن كېيىنكى كەلگەن خىتاي ئىچىدىكى مىلىتارىستلار، خىتاي ئىچىدىكى جېدەللەر، بۇ كوممۇنىست پارتىيە بىلەن گومىنداڭنىڭ قۇرۇلۇشى، گومىنداڭ ئوتتۇرىسىدا سىياسىي بار ۋاقتىدا، 12-يىلى كەلگەن ۋاقتىدا بۇ قۇمۇلدا ئىنقىلاب قوزغىلىپ، تۆمۈر خەلپە يېتەكچىلىكىدە بىر يېڭى بىر سىياسىي ئۆزگىرىش چىقتى. بۇ يەردە غەلىبە ناھايىتى يۇقىرى قاراپ ماڭغان بولسىمۇ، يەنە شۇ، ئەمدى مۇنداق ئېيتقاندا، تۆمۈر خەلپىدىن ئىبارەت شۇ ۋاقىتتىكى بىر ھاكىمىيەت، شۇ ۋاقىتتىكى بىر قوزغىلاڭ كۆتۈرگەنلەرنىڭكى، مۇنداق ئېيتقاندا، ئالدىغا قويغان بىر سىياسىي پروگراممىسى بولمىغان. شۇ تۈپەيلىدىن ئۇ تۇنجى قېتىملىق بۇ ئىنقىلابىمىز مەغلۇپ بولدى. بۇ يەردىكى نەرسە، جەڭگىۋارلىق بار، قەھرىمان بار. ئەمما بىر سىياسىي پروگرامما تۈزگۈدەك بىر گۇرۇپپا يوق ياكى يېتەكلىگۈدەك بىر ئەقىللىق دانا داھىي بولمىدى. بىر. 33-يىلى كەلگەن ۋاقتىدا يەنە ئوخشاش پاجىئە. ئۇ ۋاقتىدا ئۇ پاجىئەنىڭ شەكلى ئۆزگەردى. ئۇ ۋاقتىدا ئەمدى 33-يىلى كەلگەن ۋاقتىدا بىزنىڭ بۇ ئۆزبېكىستانغا بېرىپ ئوقۇش، ئانىڭدىن كېيىن ئۇنىڭدىن ئالدى كەينىدىن، مەسىلەن، مەمتىمىن بۇغرالار، زەرىپخان ھاجىملار ئوخشىغان داڭلىق ئالىملىرىمىز، ئابدۇقادىر، نېمە، قەشقەردىكى ئابدۇقادىر داموللا ھەممىسى بۇ ئورتا ئازىيادا يېڭىدىن يېتىلگەن جەدىدچىلىك ئىنقىلابى، مائارىپ ئىنقىلابىدىن كېيىن مىللەت ئۆزىنى ئۆزى تونۇش، ئۆزىگە قايتىشتىن ئىبارەت بۇ بىر تارىخىي يۈكسىلىش دەرىجىگە كىرگەن ۋاقتىدا، بۇ سابىت داموللا قاتارلىق بۇ ئۇيغۇرنىڭ ئەڭ يىراقنى كۆرىدىغان ۋەتەنپەرۋەر داھىيلىرى نېمىنى ھېس قىلدى دېسە، بىر مىللەت ئۈچۈن ئۆزىنىڭ مۇستەقىل دۆلىتى، بايرىقى بولماي تۇرۇپ، بۇ مىللەتنىڭ كەلگۈسىنى بىر خىيال قىلىش، بىر رومانتىك خىيالدىن ئىبارەت دېگەن نەرسىنى ئوتتۇرىغا قويۇپ، بىر يېڭى دۆلەت قۇرۇش نېمىسىگە چۈشتى. شۇنىڭ بىلەن بۇ 33-يىللاردىكى ئىنقىلابتىمۇ خوجانىياز ھاجىم قۇمۇلدىكى، كېيىن بۇ پۈتۈن بىزنىڭ مەملىكىتىمىزنىڭ ھەممە يەرلىرىدىن ئورتاق چىقىپ، بۇ ئاساسەن جەنۇبنى ئاساس قىلغان. بۇ ئىنقىلاب رەسمىي بىر شۇ ۋاقىتتىكى ھاكىمىيەت، جېڭ شورېن ھاكىمىيىتى ئاساسەن ئاغدۇرۇلۇپ، بۇ ھاكىمىيەت بىزگە تەرەپكە ئۆتىدىغان ۋاقتى بولغان ۋاقتىدا بۇ قەشقەردە مۇنداق بىر نەرسە بار-دە، قەشقەردە بۇ سابىت داموللا ھاجىملار، بۇ مەمتىمىن بۇغرالار بۇ پۈتۈن جەنۇبتا ئاساسىي ئۈستۈنلۈكنى ئىگىلەپ بولغاندىن كېيىن شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى ئېلان قىلدى. ئەسلى ئەينى ۋاقتىدا بىزنىڭ، مېنىڭ ئەمدى ھېلىقى تارىخىي بەزى بىلگىلىرىمگە ئاساسەن، بۇ سابىت داموللام قاتارلىق بىر قانچە ۋەتەنپەرۋەر زاتلارنىڭكى بۇ يەردە قۇرماقچى بولغان ھاكىمىيىتى ئاشۇ بۇرۇن قەشقەرىيە ياكى بولمىسا ئۇيغۇر ئىسلام جۇمھۇرىيىتى دېگەن بىر نېمىنى قۇرماقچى بوپتىكەن. ئەمما ئەينى ۋاقىتتىكى شارائىتتا نېمە بولغان دېسە، بۇ يەردە بىر نەچچە بىر بېسىم بولغان. بېسىملارنىڭ بىرسى ئەمدى شۇ ۋاقىتتىكى 33-يىلدىكى ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى تەركىبىي قىسمىدا بۇ ئۆزبېكىستاندىن 19-، 20-يىللارغا، 23-يىلى قېچىپ كەلگەن ھېلىقى بولشېۋىكلار بىلەن قاتتىق ئۇرۇشقان يۈسۈپجان قۇربىشى، سۇلتانبەگ جانىبىخان، ئانىڭدىن كېيىن بۇ زەرىپقارى ھاجىم قاتارلىق نوپۇزلۇق بۇ ئورتا ئازىيادىن كەلگەن، ئۆزبېكىستاندىن كەلگەن نوپۇزلۇق ھەم قولىدا ئىقتىساد ھەم ئارمىيىسى بار بۇ بىر تۈركۈم گۇرۇپپىلار بار. بۇلار ئەينى ۋاقتىدىكى شۇ پانتۈركىزم دېگەن يېڭى بىر ئىدېئولوگىيە چىققان. بۇ پانتۈركىزمنىڭ ئىدىيەسى پۈتۈن ئورتا ئازىيا تۈركلىرى ۋە دۇنيا تۈركلىرى بىر تۈرك تىل سىستېمىسى، دىنى ئوخشاش مىللەتلەر بىر ئۇلۇغ بىر ئوتتۇرىغا كېلىش دەيدىغان بىر ئىدىيە بولغان. بۇنى بىر ھۇنگارىيەلىك بىر ئالىم ئوتتۇرىغا قويغان 1790-يىللاردا. شۇ كېيىن تۈركلەر ۋە تاتارلار تەرىپىدىن يۈكسەلدۈرۈپ، ئانىڭدىن كېيىن مۇشۇ ئىدىيەنىڭكى نېمىلىرى، ئىدېئولوگىيە چۈشەنچىلىرى بىلەن بىزنىڭ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دېگەن ئىسىم قويۇلدى ئۇ يەردە. شۇ ۋاقتىدا، مەسىلەن، ئەمدى خوجانىياز ھاجىم كېلىپ، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭكى رەئىسلىكىگە رەسمىي بېكىتىلگەن ۋاقتىدا، ئۇنى ئاندىن كېيىن ستالىن تەرىپىدىن بۇلار شەرقىي تۈركىستان بولسا، خۇددى ئاشۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ئىچىدىكى، مەسىلەن، قىرغىز، تۆت ئۆزبەكتىن ئىبارەت بەش ئادەم شۇ ۋاقتىدا، ئۇ 13 ئادەمنىڭ ئىچىدە. شۇلارنىڭ ئىدىيەسىگە ئاساسەن، يەنى شەرقىي تۈركىستاننى قايتۇرۇۋالساق، مۇستەقىل قىلساق، بىز غەربىي تۈركىستاننى ياندۇرۇۋالىمىز دېگەن ھۆكۈم، ئاساس ئىدىيە ھۆكۈمران ئورۇندا تۇرغان. شۇنىڭ بىلەن بۇ ئۇيغۇر خەلقىنىڭ ئاق كۆڭۈللۈكى، مەردانىلىقى، ھەممىمىز ئوخشاش خەلق، ئوخشاش دىن، ئوخشاش تىل دېگەن بىر ئۇقۇم يۈكسەك ئورۇندا تۇرۇپ، ئاشۇ ئومۇمىي تۈرك ئېقىمىنىڭ، ئاشۇ تۈركىيەدىن ئىمپورت قىلىنغان پانتۈركىزم ئىدىيەسىنىڭ قۇربانى بولدى. شۇڭا ستالىن، ھە، بۇلار شەرقىي تۈركىستان دېگەن بىر ھۆكۈمەت قۇرسا، بۇ ھۆكۈمەت غەربىي تۈركىستاندىكى ئۆزبەك، قازاق، قىرغىز ھەممىسىگە چاك كېتىدۇ، ئۇ چاغدا بېشىمىزغا بالا بولىدۇ دەپ، ئىسقاق بېكنى ئەۋەتىپ، گېنېرال ئىسقاق بېكنىڭ پولكوۋنىك قىلىپ، شېڭ شىسەينى پۈتۈن كۈچلەندۈرۈپ، پۈتۈن شەرقىي تۈركىستان ئارمىيەسىنى يوق قىلىپ، خوجانىيازنى سېتىۋېلىپ ئاپىرىپ، ساڭا مۇئاۋىن رەئىسلىكنى بېرىمەن دېسە، ئۆز دۆلىتىنىڭ پىرېزىدېنتلىقىنى خالىماي، خىتاي تەرىپىدىن تىكلەنگەن شېڭ شىسەينىڭ قۇرغان ھاكىمىيىتىنىڭ مۇئاۋىن رەئىسى بولۇپ، ئاپتونوم رايوننىڭ مۇئاۋىن رەئىسى بولۇپ، پۈتۈن قان ئۇيغۇر بەلبەدى، باشقىلار تەرىپىدىن ئىمپورت قىلىنغان ئىدىيەسىنىڭ قۇربانى بولدۇق. بۇ پاجىئە قاننى ئۇيغۇر بېرىپ، بۇ پاجىئە بىر تەكرارلاندى. ئەمدى شۇ ۋاقتىدا شۇ ئۇيغۇر دېگەن شۇ مىللەتنىڭ لىدېرلىرى، بىر كىچىككىنە بىر يېتەكچىلىرى، توختا، بىز ئەلۋەتتە تۈرك، ئەمما ھازىر ما رايون بىز ئۇيغۇر. بىز ئاۋۋال بىر ئۆزىمىزنىڭ غېمىنى قىلايلى. كۆتۈمدە ئىشتان يوق، ئېتىم مارجانگۈل دەپ مەن كىرىدىغان يېرىم يوق. مېنىڭ خىتاينىڭ بېسىمىدا پۈتۈن خەلقىم يوق بولۇپ كېتىش تەرىپىگە ئۆتۈۋاتقاندا، سېنىڭ غەربىي تۈركىستانىڭ ئاللاغا ئامانەت تۇرۇپ تۇرسۇن. مەن ئۆزۈمنىڭ غېمىمنى قىلاي دېمىدى. ئەگەر مەن شۇ ۋاقتىدا ستالىنغا پۈتۈن بىزنىڭ خەلقىمىز، ۋاي، ستالىن دۇنيانى تونۇغان بولسا، دۇنيا سىياسىتىنى چۈشەنگەن بولسا، دۇنيا كوممۇنىزمىنىڭ مەن بىر ئەزاسى بولىمەن. شېڭ شىسەيگە ئوخشاش. مەن ئۇيغۇرىستاننىڭ بولاي. مەن ئاشۇ ئۆزبېكىستان، قازاقىستانلارغا ئوخشاش بىر ئىستان بولاي دېگەن بولسا، شۇ ۋاقىتتا ستالىن قوشۇۋالغان، بىزنى قوشۇۋېلىپ ئۇيغۇرىستان قىلىپ قوياتتى. ئۇ چاغدا ئەڭ بولمىغاندا 91-يىلى بىز مۇستەقىل بولىمىز. ھازىرقىدەك مىليون، مىليون خىتاينىڭ ئەجۈج-مەجۈجدەك يامراپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىنىپ قالاتتى. بۇ بىر خەلقىمىزنىڭ ئۇرۇش جەھەتتە يېڭىلمىدى ھېچقاچان خىتايدىن. تاكتىكا جەھەتتىن دۇنيا سىياسىتىنى چۈشەنمىگەنلىكى ئۈچۈن بۇ پاجىئە بىر قېتىم بولدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن 11 يىلدىن كېيىن بۇ ئىلىدا بولغان ۋەقە يەنە شۇ ئوخشاش پاجىئە. ئەينى ۋاقىتتا 33-يىلىدىكى بىزنىڭ قۇرغان بۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىمىزنى بىر ئافغانىستان باشقا ھېچكىم ئېتىراپ قىلمىدى. ھەتتا تۈركىيەمۇ ئېتىراپ قىلغىنى يوق. تۈركىيە پەلەن قىلدى، پۆكۈن قىلدى. تۈركىيە ئەسكىرىي ياردەم قىلدى دەۋاتىدۇ مەيەردىكى بىر زىيالىيلىرىمىز. يالغان ئۇ. سابىت داموللامنىڭ قولىدا ئۆزبېكىستاندىن كەلگەن ئاشۇ يۈسۈپ قۇربىشى، سۇلتانجان نېمە دېگەن، جانبولات دېگەنلەرنىڭ قولىدا نەچچە مىڭ ئارمىيە بار. كەمىدە شۇ ئۆتكۈر ئەپەندىنىڭ ئويغانغان زېمىن كىتابىدا نەچچە مىڭ ئارمىيەسى بار شۇلارنىڭ. ئاشۇلار كېيىن بۇ سابىت داموللامنى، يۈسۈپجان قۇربىشىنى، سۇلتانبېك جانابېكنى، ئانىڭدىن كېيىن نېمىنى، زېرىپ قارى ھاجىمنى تۇتۇپ بەرگەن ۋاقتىدا خوجانىياز ھاجىم شېڭ شىسەينىڭ ئەسكىرىگە، يۈسۈپجان قۇربىشىلەر سۇلتانجان بىلەتىپ قېچىپ كېتىدۇ. بۇ سابىت داموللام بىلەن بۇ زېرىپ قاراجىم، بىز بولدى، قاچمايمىز، ئاللا پېشانىمىز، تەقدىرىمىز نېمە بولسا بولسۇن. بىز قېچىپ كەتسەك، بۇ خوجانىياز باشلىقلىرىنىڭ ئالدىدا تىلى قىسقىچە بولۇپ قالىدۇ دەپ بارمىدى. ئۆزلىرىنى تۈرمىگە تۇتۇپ بەردى، تۈرمىدە ئۆلدى. 44-يىلدىكى ئىشمۇ ئەينى ئوخشاش بولدى. نېمە بولدى؟ ئۇ ۋاقتىدا ئۇ يەنە پانتۈركىزمنىڭ يەنە بىر مۇرىتى بولغان، ئەمدى بىزنىڭ داھىيىمىز، ئىككىنچى جۇمھۇرىيەتنى قۇرغان بۇ ئېلىخان تۆرە ھەم دىنىي ئالىم، ھەم پانتۈركىزمچى، تۈركىستانچى، تۈرك مىللەتچىسى. ئۇ ئادەممۇ ئورتا ئازىيا تۈركلىرىنىڭ يۈكسەك بىر مەسئۇلىيىتى بار ئادەم. ئەمما ئۇ ئادەمنىڭ ئەقىللىق بىر دىپلومات بولغان. مەسىلەن، غۇلجا شەھىرىدە، مەن مۇنداق بىر گەپنى دەپ بېرەي. غۇلجا شەھىرىدە ئارمىيە قۇرۇلدى 4-ئاينىڭكى 8-كۈنى. شۇ ۋاقتىدا غۇلجىدا بۇ مىللىي ئارمىيەدە قازاق پولكى بار. قازاق ئاتلىق پولكى بار. موڭغۇل كىرە قازاق پولكى بار. ئالتاي پولكى بار. موڭغۇل ئاتلىق پولكى بار. بۇ ناسىر گېنېرال، بۇ پولكوۋنىك ناسىر تۇڭگان، ناسىر مەنسۇرنىڭكى تۇڭگان پولكى بار. غۇلجا شىۋەلىرىدىن نېمە قىلغان شىۋە ئېسكادرونى بار. شۇنىڭ بىلەن بۇ قازاق، موڭغۇل، تۇڭگان، شىۋەدىن ئىبارەت بۇ تۆت ئۇششاق مىللەتلەرنىڭ ئايرىم ھەربىي نېمىلىرى بار-دە، پولك ۋە ئېسكادرونلىرىغىچە. ئاندىن كېيىن 8-ئاينىڭ بۇ كىتابنى زوردۇنكانمۇ شۇ مەسىلىنى يازغان كىتابىدا، بۇ نېمىگە چوڭ، ئەڭ چوڭ ھەسسە قوشقان سالجانباينىڭكى بېغىدا پۈتۈن غۇلجىدىكى ئۆزبەكلەرنى يىغىپ، بۇ ئېلىخان تۆرەمنى چاقىرىدۇ زىياپەتكە. چاقىرىپ، دەيدىكىن، ئېلىخان تۆرە ئاتا، بىز ما غۇلجىدا شۇ ۋاقتىدا كامى دېگەندە بىر 100 مىڭدىن ئوشۇق ئۆزبەك بار. بىز بۇ ئىنقىلابقا پۇل نېمە، بىز ئەڭ كۆپ قوشۇۋاتقان بىز. بىزنىڭ بالىلىرىمىزنىڭ ھازىر بىر پولك ئەمەس، دىۋىزىيە قىسىم بولىدىغان ئەسكىرىمىز بار. كۆپ ئۆزبەك ئەسكەرلىرى قاتناشتى. ئاندىن كېيىن ئاشۇ رۇسلار تەرىپىدىن كېيىن كىرگۈزۈلگەن، مەسىلەن، مېنىڭ ئاپامنىڭ نېمىسى، كىچىك دادىسى سەدرىدىن تۆرە دېگەن ئادەم، ھەربىي گېنېرال بولغان. شۇ ئادەمنىڭ نېمىسى بار. كېيىن ئۆلۈپ كەتكەن بىزنىڭ 16 شېھىتىمىز بار. بىز ئۇ قەبرىستانلىقنى يۆتكىگەندە قارادۆڭگە ئۆزىمىز يۆتكەپ ئەچىقتۇق 67-يىلى. ئالتۇنلۇقتىكى قەھرىمانلىقلار، بىزنىڭ قەھرىمانلىقلار قەبرىستانىمىزنى يوق سۆزلەۋەتتىغۇ. شۇنى بىز يۆتكىدۇق شۇ ۋاقىتتا. 16 شېھىتىمىز بار بىزنىڭ ئائىلىنىڭكى. شۇنىڭدا ئۇ نېمىدىن سورىغان ۋاقتىدا، خوجىنى، بۇ ئېلىخان تۆرىدىن ئۆزبەكلەر، بىزگە نېمىشقا ئايرىم ئەسكەر قۇرۇپ، نېمە قىلىپ بەرمەيسەن دېگەن ۋاقتىدا، قېرىنداشلىرىم دەپتىكەن، ئۆزبەك ۋە ئۇيغۇرنى بىر-بىرسىدىن ئايرىغان ئىككى مىللەت دېگەنلەرنىڭ خوتۇنى تالاق، ئۆزى كاپىر دەپتىكەن. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر بىلەن ئۆزبەكتىن ئىبارەت بۇلارنىڭ ئايرىم ئېسكادرونى، پولكلىرى يوق، پەقەت قازاقنىڭ بار، قىرغىزنىڭ بار، ئاتلىق پولكى بار، موڭغۇلنىڭ بار، تۇڭگاننىڭ بار، شىۋەنىڭ بار. ئۆزبەكنى ئايرىمىغان. ئانىڭدىن كېيىن ئېلىخان تۆرىنىڭ ئەڭ چوڭ خاتالىقى نېمە بولغان دېسە، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى، گىتلېر گېرمانىيەسى يېڭىدۇ. گىتلېر شۇ ۋاقتىدا بۇ گېرمانىيە ئىستىخباراتىدىن ئادەم كەلگەن بۇلارغىمۇ. گىتلېر چوقۇم يېڭىلىدۇ. گىتلېر رۇس كوممۇنىزمنى يوق قىلىدۇ. ئەمدى بۇ ئېلىخان تۆرە دېگەن ناھايىتى چوڭ دىنىي ئادەم. كوممۇنىزمغا ئىچ-ئىچىدىن بىلەن قارشى ئادەم. ھەم تۈرك مىللەتچىسى، ھەم كوممۇنىزمغا قارشى ئادەم. شۇڭا كوممۇنىزم بەربات بولسا، بۇ بىزنىڭ ۋەتىنىمىز ئۆزلۈكىدىن مۇستەقىل بولىدۇ. خىتاينىڭ بىزنى بېسىۋالغۇدەك ئەھۋال يوق، دەپ يەنىلا شۇ شەرقىي تۈركىستان دېگەن ئىدېئولوگىيە بىلەن شۇ ئىسىمنى قويغان. تەلەي ئوڭدىن كەلمىگەندىكىن، بۇ گىتلېر گېرمانىيەسى مەغلۇپ بولدى، ستالىن غەلىبە قىلدى. 45-يىلى كەلگەن ۋاقتىدا بۇ ھازىرقى ئىككىنچى جۇمھۇرىيەت ئارخىپلىرىدىن شۇنداق بىر نەرسە كۆرۈلدىكى، نېمىگە ئەۋەتسە پۈتۈن دوكلاتنى، تۈركىيەنى ئەمدى ئەيلەش كەلتۈرۈشكە نېمە بولمايۋاتقاندا، ما قوپۇپتىمۇ، يەنە بىر تۈرك دۆلىتى قۇرۇپتىمۇ بۇنى؟ دەپ، ئانىڭدىن كېيىن ئەخمەت ئەپەندىلەرنىڭ ھەم ئوخشىغان سوۋېتنىڭكى ئاشۇ كوممۇنىزمدا ئاشۇ يەردە ئوقۇغان ئادەملەرنىڭ ھەممىنى ئەۋەتىپ، بۇ يەردە ئۈچ ئىدېئولوگىيەنىڭ نېمىسى بولۇپ كەتتى. بىرسى سوۋېت كوممۇنىزم ئىدىيەسىدىكىلەر. بۇنىڭ ۋەكىللىرى ئەخمەتجان قاسىم قاتارلىقلار. ئاۋۇ ئالتايدىكى نېمىلەر، گېنېرال دەلىلخانلار، ئاندىن كېيىن سوۋېتتە ئوقۇپ كەلگەن بىر قىسىم بار. ئەنۋەرخان بابا بار، ئۇنىڭ ئىچىدە تاتار نېمە بار، زاكىروفلار بار، بۇلار. ماياقتا ئابدۇكېرىم ئابباسوفلار خىتاي بىلەن ئالاقە قىلىپ، خىتاي كوممۇنىست پارتىيىسى بار. ئاياقتا بۇ ئېلىخان تۆرە، سابىر ھاجىيېۋلار قاتارلىق، ئابدۇرائۇپ مەخسۇم قاتارلىق بۇلار تۈركىستانچىلار. ئۈچ ئىدېئولوگىيەنىڭ ئۇ يەردە بىر نېمىسى توغرا كەلدى. شۇنىڭ بىلەن بىز غەلىبە قىلىۋاتقان شۇنداق ماناسقا كەلگەن ۋاقتىدا، ئاندىن كېيىن بۇ پاجىئە يەنە تەكرارلاندى. ئەخمەتجان قاسىملار قاتارلىق كوممۇنىست، ئىككى كوممۇنىست كۈچ، ئالانى دىنىي ۋە كوممۇنىزمغا قارشى كۈچلەر دەپ، دۆلەت قۇرۇلۇپ بولغاندىن كېيىن، دۆلەت قۇرۇلۇپ بولغاندىن كېيىن، 44-يىل 9-ئاي كەلگەندە غۇلجىدا يېڭى بىر خەلق ئىنقىلابى پارتىيىسى دەپ كېيىن ئۆزگەرتتى. شۇنى قۇردى بۇلار. ئاشۇ ئېلىخان تۆرەمدىن ئاشۇ مېدال ئالغان، شۇ ئېلىخان تۆرىنىڭكى ھاكىمىيىتىنىڭ، جۇمھۇرىيىتىنىڭ ئاستىدا ئىشلەۋاتقان سەيپۇللايېۋ، ئىمىنوف، ئىمىنوف، مەمتىمىن ئىمىنوف، زاكىروف، ئەنۋەرخان بابا، ئانىڭدىن كېيىن ئابدۇكېرىم ئابباسوف، سەيپىدىن ئەزىزى، يەنە بىرسى بىر تاتار بار، نېمە، گېزىتخانىدا ئىشلىگەن. بۇ يەتتىسى خەلق ئىنقىلابى پارتىيىسى دەپ كوممۇنىزم نېمىسىنى قۇردى. ئاشۇ ئۆزىنىڭ قۇرغان شەرقىي تۈركىستان ئىستىقلال جۇمھۇرىيىتىگە قارشى يەر ئاستىدا. ئۇ يەڭگەن كوممۇنىزمغا ئاپارسا، ئىككىنچى دومغا ئاپارسا، رۇسلار قوبۇل قىلمىدى، ھازىر ئۇنىڭ ۋاقتى ئەمەس دەپ. ئۇنى يەڭگەنگە ئاپاردى. شۇنىڭ بىلەن پاجىئە يەنە تەكرارلىنىشقا باشلاندى. ئېلىخان تۆرە شۇ ۋاقتىدا ماناس توختىماي، قانچە قورالىمىز بولسا شۇنىڭ بىلەن ئۈرۈمچىگە بېرىپ مۇستەقىللىق ئېلان قىلايلى. ئانىڭدىن كېيىن كۆرەيلى دېسە، ئۇنى ئۇنىمىدى. شۇنىڭ بىلەن ئۇ 2 يىل توختىتىۋېلىپ، پۈتۈن ئارمىيەنىڭ كۈچىنى پەسلىتىپ، روھىنى، جۇشقۇن روھنى تۈگىتىپ، چېكىنىۋاتقان دۈشمەنگە مەجبۇر باغلاپ بېرىپ، شۇنىڭدىن كېيىن خىتاي كەلگۈچە كۈتكۈزۈپ، ئانىڭدىن كېيىن ئاشۇ كوممۇنىزم ئىدىيەسىدىكىلەر غەلىبە قىلىپ، بىزنىڭ ئاشۇ 20 مىليون مىللەتنىڭ، ئۇيغۇر مىللىتىنىڭ ئۆزىنىڭ ھەقىقىي بىر ئىدېئولوگىيەسىگە ۋەكىللىك قىلىدىغان گۇرۇپپا يوق. باشقا ئىمپورت قىلغان ئىدېئولوگىيەلەرنىڭ قۇربانى بولدى پۈتۈن شېھىتلەر. مانا بۇ ئاخىرقى يەنە بىر قېتىم پاجىئە. ھۈسەن ئەپەندىم، سىزنىڭ پۈتۈن ھاياتىڭىز ناھايىتى بىر پاجىئەلىك ئىچىدە ئۆتۈپتۇ، كىچىكلىك ھاياتىڭىز، ئائىلىڭىزنىڭ ھاياتى ناھايىتى ئېغىر كۈنلەرنى، يەنى باشقا ئۇيغۇرلىرىمىزمۇ ئەلۋەتتە بۇ كۈنلەرنى كۆرگەن، ئېغىر كۈنلەرنى كۆرگەن ئۇيغۇرلىرىمىز ئاز ئەمەس. ئەمما سىزنىڭ ھاياتىڭىز ھەقىقەتەن بىر پاجىئە. يەنى مۇنداقچە مېنىڭ كۆزۈم بېقىشىمدىن قارىسام، ناھايىتى بىر پاجىئەلىك بىر فىلىم بولۇپ ئىشلەنگۈدەك بىر ھاياتىڭىز باركەن سىزنىڭ. مەن بۇ يەردە بىر نەچچە كۈن سىز بىلەن بىللە بولدۇم ياپونىيەدە. بۇ جەرياندا سىز ناھايىتى بۇ تارىخىي تېمىلار ھەققىدە، يەنى نورمال ئولتۇرغان يەرلەردە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ سۆھبەتلىرىدە، يىغىنلىرىدا ناھايىتى بۇ تارىخ تېمىلىرىغا توختىلىپ ئۆتۈۋاتىسىز، يەنى ئۇيغۇر تارىخى بىلەن مۇناسىۋەتلىك. بۇ ھەقلەردىمۇ سىز بىراز ئۆزىڭىز بىلگەن تېمىلار ھەققىدە بىراز سۆزلەپ بېرەلەمسىز؟ ئەلۋەتتە، مەن ياشلىرىمىزغا، مەن ئۆزۈمنىڭ بىلگەن، ئىشەنگەن بىر تارىخىمىز، تارىخ ئەمدى بىزنىڭ ئۆتمۈشىمىزدە ئۆتكەن بىر مىللەتنىڭ ھەم ئۇنىڭدا سەلتەنەتلىرى، ھەم پاجىئەلىرى بولىدۇ. بۈگۈنكىدەك بىزنىڭ بىر ئۇيغۇر خەلقىدەك بىر پاجىئەگە دۇچ كەلگەن بىر مىللەت تارىخىي ساۋاقلارنى يەكۈنلىمەي تۇرۇپ، كەلگۈسىگە بىر يېڭى قەدەم بېسىشى مېنىڭدە قىيىن. پۈتۈن دۇنيادىكى مىللەتلەر شۇنداق بولغان. مەن شۇنىڭ ئۈچۈن بۇ 100 يىللىق، مەن بۇرۇنقى تارىخلار ھەققىدە بىر نېمە دېمەيمەن. پەقەت بىزنىڭ خىتاينىڭ تاجاۋۇزچىلىقىغا چۈشۈپ قالغان ۋاقتىمىز شۇ 1888-يىلى شىنجاڭ دېگەن ئىسىم قويۇلغاندىن تارتىپ، مەن بىزنىڭ بۇ ۋەتىنىمىزنى خىتاينىڭ قول ئاستىغا تاجاۋۇز چۈشتى دېگەن تارىخنى شۇ يەردىن باشلايمەن. ئۇنىڭ ئالدىقىسىنى مەن ھېچقانداق ئېتىراپمۇ قىلمايمەن. تارىخىمىز شۇ. مانا مۇشۇ 120 يىللىق تارىختىكى نەتىجىلەر، سەنتەنەتلىك دەۋرلەر، قولغا كەلتۈرگەن قەھرىمانلىق كۈرەشلىرىمىز، شۇنداقلا بۇ يەردە ئۇتتۇرۇپ قويغان سىياسىي ئىدىيە جەھەتتىكى بىزنىڭ مەغلۇبىيەتلىرىمىز، پاجىئەلىرىمىز، قارا كۈنلىرىمىز، مۇشۇنى مەن ياشلىرىمىزغا بىرلەشتۈرۈپ، بۇنىڭدىن كېيىنكى ماڭىدىغان يولنىڭ خەرىتىسىنى سىزىشقا بىر ئىلھامى بولار دەيمەن. كۆپ رەھمەت، ھۈسەن ئەپەندىم. ئىنشاللا يەنە بىر قېتىم باشقا تېمىلار ھەققىدە ئايرىم بىر سۆھبەت ئۆتكۈزۈش پۇرسىتىمىز بولىدىغانلىقىغا ئىشىنىمەن. رەھمەت سىزگە. تەشەككۈرلەر. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنىڭ بىلەن بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. خەير خوش، كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشەيلى.